شہباز، او شہباز۔ جی لالا۔ کریم کجیں؟ کریم واب ایں۔ سہب ءِ 9 بج بوتا، انگا کریم واب ایں؟ برو پاد کن، بگو ترا لالا توار ایں۔ شر لالا۔ کریم، او کریم، کریم پاد آ، لالا توار ایں۔ لالا توار ایں؟ برے۔ نا، تو چش اشتاپی نہ ئے، تو برو تئی دیما شود، گڑا بیا۔ کریم تو پاد کو؟ جی لالا۔ تو وتی لوگ ءِ کاراں ہلاس کن، پدا بیا دکان ءَ۔ شر لالا۔ آ لالا، خیر ایں؟ تو پریشان بوتے؟ لالا، ما برباد بوتیں۔ دکان ءَ آس لگتا، سجیں سامان ستکگاں۔ چے گوشتو؟ دکان ءَ آس لگتا؟ بلے چون آس لگتا؟ ما نزاناں لالا، انوں من راشد ءَ فون کتا، اشی دکان ءَ آس لگتا۔ اے دکان ءِ تہا لکانی سامان بوتگاں، ما و برباد بوتاں۔ لالا، گڑا جلدی بکن، دکان رونے لالا، برنے۔ نواب، تو منا دھوکہ داتا، منی میراث تو وتی ناما کتا، من ترا کشیں۔ اے، ساری یک چکرے تو گوں ما ملتگ اتئے گوں، من ترا ہمے پیغام داتگ ات کہ نواب یکے لگت ءَ گندے گٹا سک کن، یک زدے کن۔ او تئی دستانی توکا ہچو پاور نے کہ تو نواب ءَ کشت بکنے۔ ایشی ءَ برے ہما حالا بکنے نا، تاکہ زندگی منی نام ءِ گرگ ءِ غلطی ءَ مکن۔ او بھائی۔ نواب، منی بددعا ایں کہ تئی گوما ہم دھوکہ بہ بی، گڑا تو زانے کہ دھوکہ ترا چچو پدرد کن۔ ترا اڑے چونے؟ تو وت سرا وت کندگا ئے۔ منی کسانی ءَ چہ واہگ بیتاں کہ من یک شریں پولیس والاہے جوڑ بہ باں۔ مرچی منی واہگ سرجم بیت۔ گیش کش مہ بی، من تو نقلی پولیس والا ایں۔ راستیں گپ ایش ایں کہ من تو دز ایں۔ راشو، ہاں، سیکلے پیداکے۔ بدارے، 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 مرو۔ تو مارا چیا داشت؟ شمے قانون ءَ چہ سوال جستا ایں۔ قانون ءَ چہ سوال جست کنگی نہ ایں، قانون ءَ جواب دیگی ایں۔ بگوشے، کجا چہ پیداکے، کجا روگ ءَ؟ سر، اے وت تئی سرا کندگ ءَ ایں۔ من تئی سرا کندگ ءَ نیاں، تئی گپ ءِ سرا کندگ ءَ آں۔ اے و ہما گپ بو، زبان بدل بو، بلے گپ ہما ہاں۔ کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ گیشیں گپ مکن، منا ہمے بگوش، کجا روگ ءَ ئے تو؟ من بازار چہ پیداک آں، انوں وتی لوگ ءَ روگ ءَ آں۔ ترا معلوم نہ کہ ڈبل سواری ءِ سرا پابندی اے؟ بازار ءِ درائیں مردم ڈبل سواری ءَ سفر کنگ ءَ آں و تو گوشے ڈبل سواری ءِ سرا پابندی اے۔ منی وہد ءَ زوال مکن ئے، منا 1000 کلدار بدئے، وتا شارٹ کن ئے۔ چیا ترا 1000 روپے بدیاں؟ ظالمیں مردمانی سرا تئی دست نہ رسی، ہمے واسطہ مئے وڑیں گریبانا تنگ کن ئے۔ سر، قانون ءَ چم پیش دارگ ءَ۔ اگاں شما 1000 کلدار منا ندا، من شمارا لوگ ءَ روگ ءَ نیلاں۔ ما ترا یک کلدارے ترا ندیاں، ہرچی کت کنے تو برو بکن۔ انچو شما سرپد نہ بئے۔ راشو، بدارشا۔ منی سنگت ءَ یلہ کن، من ترا 1000 کلدار دیں۔ آ، نوں شمارا اجازت اے، برو اتاں۔ برو، برو۔ بدے منا، بدے منا ایشرا، بدے منا، دیرے ہزاری نہ دیستا، بدے منا ایشرا۔ رویں کریم داد ہوٹل ءَ بریانی ورے۔ برے، برے۔ لالا، پریشان مبے، ہدا ہیر کن۔ پریشان چون نہ باں؟ مارا انچو نقصان بوتا، مئے کاروبار تباہ بوت، ما چنڈے نان یا محتاجاں۔ تو انگا گوشے پریشان مبو؟ تو لوٹے من پریشان مباں، گڑا بزوری کاگد ءَ دستخط کن۔ پت ءِ زمین ءَ شما بہا کنگ لوٹے؟ اے زمین پت ءَ مئے نام ءَ کتا۔ انوں مارا زر ءِ باز ضرورت انت۔ اگاں اے زمین ءَ ما بہا بکنیں، گڑا ما وتی دکان ءَ جوڑ کت کنیں۔ بلے لالا، اے پت ءِ آخری نشانی ایں۔ اے زمین ءَ ما چون بہا کت کنیں؟ پت ءِ آخری نشانی اے زمین نہ انت، ما سئیں برات ایں۔ اگاں ما زمین ءَ بہا مہ کنیں، گڑا دکان ءَ چون جوڑ کت کنیں؟ شمئے واستا بلکیں اے زمین بہائی چیزے، بلے منی ہیال ءَ اے چمانی روژنائی انت ءُ پت ءِ مہرانی ترانگ انت۔ اے زمین ءَ من کدی بھی بہا نہ کناں، کدی بھی بہا نہ کناں۔ منی فریج، منی ٹی وی۔ منی الماری۔ دوشی ما پکنکا بوتگاں، دزا وتی کار کو۔ کلام بجائیں دزانا وتی کار کو۔ لالا تو چیا گروگئے؟ ہاں، دو پولیس والا توار کن۔ ماڑے شدا مرتیں یار، گژنا کشت ما۔ کجام لالا بابا، کئی لالا؟ ہاں، لوگ لالا۔ مئے لوگا دزی بیتا۔ اڑے راشو، جگاڑے رست۔ برے، چونائی گژنا گتا مارا۔ برے۔ لالا، پولیس والا پیداک اَنت۔ ہاں، شر، تو برو لیب کن۔ ادا بچا، دزا سری سامان برتگاں، شما وڑے بکنے۔ وڑے ما کنے، بلے چائے پانی مارا بدے نا یار۔ شما قوم ءِ خدمت ءِ واسطہ ءَ، شما مئے واسطہ نہ کنے، کئی واسطہ کنے؟ قوم ءِ واسطہ بکنے چیز کی۔ قوم ءِ خدمت و ما روچ کنگ ءَ، کمو قوم مئے ہم خدمت ءَ بکن، ما چو گرم ءِ سرا بزگیں۔ اے مردمے ما اے قسط ءِ سرا وام کتگ ءُ زرتگاں۔ قسط ءِ زر پر انت، تنیگہ سامان نہ۔ شر راشو، اے غریبیں مردمے، 1000 کلدار بدے بلے۔ تو منا گپ چہ بیال کتہ۔ دو روچ من نان نہ وارتہ۔ دو روچی من گژنا کشت منا۔ ایشی ءَ بھی نان نہ وارتہ۔ ایشی دیما بچار۔ 20,000 کلدار ایشی چی بی؟ اے شدا چی کمزوریں۔ ہاں، منی حالا بچار۔ من ڈرپی محتاج ہاں۔ 1000 کلدار۔ 1000 و سک بازیں، 100 ئی دے۔ نہ، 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 نہ۔ رشوت ءِ زر ما دست نہ جناں۔ ادھر ہی۔ تو نوں بے گم بو، ما رویں انوں تئی دزا درگیجے کاریں، ٹھیک ہے نا؟ انوں کائیں؟ ہاں، انوں کائیں بس۔ تو بنند، ما 5 منٹ شتیں، 1 کلاک چی رند کائیں انشاءاللہ۔ ٹھیک ہے؟ بے گم بو۔ پریشان مبو، تئی کار بی، 500 کلدار داتا نا، تئی کار بی انشاءاللہ۔ بنند۔ وشی گڑا، ما شتیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بنندے۔ نواب صاحب، حال کن، چطور ئے تو؟ ما وشاں، شما حال کنے، شما مرچی منی نیمگا چون یاتکگے؟ واجہ، منی دکان ءَ آس لگتا، منا باز نقصان بوتا۔ منا اگاں تو زر پہ وام بدیئے، من تئی لک منتوار باں نواب صاحب۔ بچار، منا یہ عادتے بچپن ءَ تا گون ایں۔ نہ وام ما زرتا، نہ ما وام داتا۔ بلے شمارا ما یک نیکیں سوجے دئیں۔ نوکیں سوج چو اے وڑا ایں، شما وتی زمیناں واجہ نواب صاحب ءِ کرا بہا بکنے۔ اے سوجا شما بزورے، گڑا شمئے مسئلہ حل باں۔ بلے واجہ، اے زمین مئے سئیں براتانی نام ءَ کتہ پت ءَ۔ جب تک کریم راضی مہ بی، ما اے زمین ءَ بہا کت نہ کنیں۔ منا ہچ اشتاپی نئیں۔ کریم ءَ گوں برا رابطہ بکنے، رندا گڑا منی کرا پدا بیائے۔ نبراس، تئی وجہ ءَ چہ منی دشمن بے وس انت۔ مرچی من باز وشاں۔ بگوش، ترا چنچو زر لوٹی؟ نبراس پکیرے نہ کہ زر لوٹی۔ نبراس سر و جادو ءِ بادشاہ انت۔ منی دیما مردم وتی مال و زراں وت ایر کناں رواں۔ من سحر و جادو ءِ تہا تئی باز نام اشکتا۔ منا ہم یک مردمے سحر و جادو کنگی ایں۔ منا آ مردے ناما بگوش، پتے نامے ہم بگوش گوں۔ منا اے بگوش کہ آ کجا نشتہ؟ جندے نام کریم، پتے نام سلیم کرد، دشتے نندوکے۔ تئی نام پرام کرد انت۔ تئی نام شہباز کرد انت۔ کریم کرد شمئے کستریں برات انت۔ شما دوئیں وتی پتئے زمیناں بہا کنگ لوٹگا ات، بلے کریم راضی نہ انت۔ تو راست گوش ئے، بلے اے گپ ءَ تو چو سہی ئے؟ نبراس سحر و جادو ءِ بادشاہ انت۔ من کریم ءَ انچوش کناں کہ کریم وت کہ وتی زمین ءَ شمئے نام ءَ کنت۔ اے آپ ءَ بزور، کریم ءَ وارین، شمئے کار بی۔ واجہ، اے گیٹ ءِ دپا مردمے اتکا، گوشی من تئی مہمان اوں، پجہ کارے؟ اڑے بے عقل، ہچو وقتا منی پشتا گاٹ داتا، پدا منی مردماں پجہ نیارے؟ جوڑے ڈاڈے۔ ہاں، استاد، جوڑے ڈاڈے، جوڑے، جوڑے، جوڑے۔ شکر الحمدللہ، تو چون جوڑ ڈاڈے؟ شکر الحمدللہ، شکر۔ بچا، کرسی پہ۔ شکر، شکر، شکر۔ دگہ چے تو بوڈی تو بکتے۔ نہ، ما تئی انچو چارگا منی دل ءَ بکو، من ترا بچاراں۔ شر، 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 بالکل شر کتا۔ جت کا۔ اے کئی لوگے؟ و تو من ادا چی آرتا؟ اے بازار ءِ سجیں انچیں مزنیں مردم نواب خان ءِ لوگ انت۔ ایشی ءِ کرا ہمینچو زر است کہ حساب نہ باں۔ واہ اڑے راشو واہ، زندگی ءِ تہا تو اولی رندے کہ شریں کارے کتا۔ نوں تو بچار، من چو سنگم ءِ وڑا رواں، نواب ءِ کرا زر پچ گراں۔ بلے من ترا دگہ ہم یک گپے گوشگ لوٹاں نواب خان ءِ بابت ءَ۔ بس، نوں تو بچار، من نواب ءَ چہ چون زر پچ گراں۔ بریں۔ تو منا بگوش، یکے اگہ مریض بی، ما پیسہ ہی دیں، گڑا آئی کاغذ زمین ءَ گڑا ما زر کہ وتی نام ءَ کن، گڑا ما چی گنڈا گردی کنگا؟ انا، تئی کہ زر در نیاہاں، گڑا نواب صاحب زنے چونو کن تو؟ تئی زمین ءِ سرا حملہ کاؤ۔ تو چش ئے؟ ما ملامت اوں؟ انا واجہ، تو بالکل صحیح ئے۔ اچھا، تو وتی کاروبار ءِ بری تعریف ءَ بکن، تو چکا تک سرے۔ شکر الحمدللہ، اللہ احسان۔ سپاہی دو ڈنا اتکا۔ اچھا، دو سپاہی ڈنا اتکا۔ دے۔ واجہ، شما دوئیناں چہ نواب خان کئے؟ نواب خان ایشیں، بلے شما وتی پجار ءَ بکنائینے۔ منی نام راشو انت، ایشی نام شاہ۔ منی نام شاہجان شوہازیں و من باز ترندیں مردمے آں۔ اگاں تو منی ہیالا کنے نا، گڑا من ہم تئی ہیالا کناں۔ تو باز گپ کنگا ئے، وتی زبان ءَ بدار۔ تو انگا نواب صاحب ءِ بابت ءَ ہچ سرپد نہ ئے۔ شری ءِ سرا زاناں تئی نواب صاحب ءَ، بلے تئی نواب صاحب منا نزان۔ منا 20,000 کلدار بدے، من رواں۔ اگاں من ترا زر مہ دیاں، تو چے کنے؟ گڑا تئی نواب ءَ من بڈا کناں، براں تانے ءَ دور دیاں۔ تو چی گوشت کہ نواب صاحب ءَ ما گران کئی تانا بری؟ بلاہیں ٹریں غلطی کنگا ئے۔ ہچو زندے تہا تئی وہد نہ گوستا۔ نواباں ہمینچو مردم کشتا شریں۔ من وتی دشمنانی ہما حالا کناں، دست ءَ وت وتی مرگ ءِ دعا لوٹاں۔ واجہ، ما تئی گوما مسکرا کو، منا پہل کن۔ راشو کجا شو؟ راشو ءَ ترا دیرے یل دا شو۔ شر گڑا ما شتوں۔ گندگا ئے نا؟ حق ءِ گپا کہ جنے، چو پرکے گا بالو کناں۔ ترا یل داتیں، تئی ہاترا ما کفن آرڈر دئیگا اتاں۔ تو اڑے کلام بجا، تو منا تہنا یلا کو اتکے۔ منی دلا بچار، چو ٹریکٹر انجن ءِ وڑا توار کنگا ایں۔ من زاناں تو دلگران ئے، بلے منی گپاں دل ءَ مکن۔ چماں چہ ردیگ بوتہ۔ تو پریشان مبو، من پت ءِ زمین ءَ بہا نہ کناں۔ من زانت، منی لالا کدی بھی چشیں کار نہ کن کہ من دلپروش بباں۔ تو نہ زان ئے تئی گپاں چہ چنچو من ءَ وشی رستہ۔ لالا، ورگ تیار ایں۔ براں ورگ ورن نے۔ کریم، چے بئیگ ءَ ترا؟ منی سر سک درد کنگ ءَ انت۔ شہباز، کریم ءَ آپاں بدئے۔ اے چونیں جاہے تو مارا آرتھا؟ او ہما ملا ہم گندگ نہ بیت کہ مردم ءَ سحر و جادو کن۔ منا یک مردمے گو، ملا ءِ ٹکانہ ہمے جاہ انت۔ برے کمو دیما چارنے۔ برے۔ شما ادا چی آتکگے؟ منی نام شاہجان شوہاز ایں۔ منا نبراس ءِ گوما کارے است۔ اچھا، شما کمو ہمدا بوشتے، ما واجہ جست کناں، کایاں۔ زوت بیا، مارا ودار ءِ عادت نی۔ دو پولیس والا اتکا، ترا لوٹگایاں۔ دیم دے۔ من شمئے چے کمک کت کناں؟ من اشکتا تو مردمانا سیاہیں جادو کنے۔ اڑے چے گوشے اردو ءِ تہا؟ آئی ءَ گوشنت کالا جادو۔ کالا جادو؟ ترا معلوم ہے کالا جادو مزنیں گناہے و جرمے ہم است۔ ترا کیا گوشتا کہ من کالا جادو کنیں؟ من مردمانی مدد ءَ کنیں۔ سر، اے دلراس وتا ملائے کتا۔ دلراس نام، نبراس نام ءَ شر بگر۔ یکے تو وتی انچیں گرانیں نام ایر کتگ کہ دپا نئی۔ بچار، شما منی ٹیم ءَ ضائع کنگا ئے۔ شمارا اگاں کارے ہستیں، شما من ءَ گوشت کن ئے۔ من زاناں تو باز مزنیں دروگ بندیں مردم ئے، بلے من ءَ 20,000 کلدار بدے، من کس ءَ حال نہ دیاں تئی بابت ءَ۔ شما دوئیں چی سمجھگ ءَ ئے کہ من شمارا دوئیناں نہ زانگ ءَ آں؟ شمئے دوئینانی آہگ ءَ چہ پیسر من ءَ وتی موکلاں حال داتگ۔ شما دوئیں پولیس والا نہ ئے۔ شما دوئیں ٹھگ ئے، شما دوئیں دز ئے۔ ادا چہ پاد آئے، در آئے، برو ئے، ناں تو ما شمئے گونا ہما وڑ کئیں، شما دوئیں وتارا آدگہ دمان پجہ نیارے۔ لالا، سے روچ انت کریم ءَ را مئے دم کتگیں آپاں وارینگ ءَ آں، بلے کاگداں دستخط نہ کنگ ءَ۔ من نبراس ءِ گوما حال احوال کت، گوشی مرچی تئی کار الم بیت۔ آودہ بچار۔ واجہ، اے زمین ءِ کاگداں لالا ءَ داتگ انت۔ واجہ بہرام ءَ منی سلاماں بدے گوں۔ بگو تئی گپ ءِ مطابق ءَ 20 لکھ ءِ چیکے پہ تو تیار کتا ہو۔ جی واجہ۔ ہر وقت منی در پر تو پچ انت۔ تو برو، دکان ءَ پچ کن، ما پیداکیں۔ کریم، کریم، کریم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال والے؟ جوڑ وش۔ تو جوڑ ئے؟ تو کئے واجہ؟ وتی پجار ءَ بکن۔ منی نام مہران انت۔ من خاران ءَ چہ اتکگاں۔ من کریم ءِ سنگت آں۔ اچھا، کریم ءِ سنگت ئے؟ برے لوگ ءَ۔ بیگ ءَ منا دے، کریم ءَ۔ کریم جان، من حال رست کہ تئی طبیعت ناساز انت۔ من ہمے واستا تئی چارگ ءَ اتکگاں۔ حال کن، نوں چون ئے تو؟ تو کئے؟ من ترا زانگ ءَ نہ آں۔ کریم جان، من تئی سنگت مہران آں۔ ترا یاد نہ کنت؟ من تو کوئٹہ یونیورسٹی ءَ ہواری ءَ وانتا و تو خاران ءَ ہم اتکگ ئے منی لوگ ءَ۔ تو من ءَ گوشت، ہر وہدا تربت ءَ کائے، منی لوگ ءَ الم بیا۔ ترا ہچ یاد نہ انت؟ کوئٹہ یونیورسٹی، خاران، من ءَ ہچ یاد نہ انت، ہچ یاد نہ انت۔ کریم، کریم۔ ہما مردم ءَ منی گوما ہر روچ حال احوال کتگ، منی گوما ملاقات ءِ ہاترا خاران ءَ اتکا، ہما مردم من ءَ مرچی پجا نیاریت۔ کریم ءِ اے حال چون بیتا؟ ما وت نزاناں منی برات ءِ اے حال چون بیتا۔ ما علاج اوں باز کتا، بلے ہچ فائدہ نہ رستا۔ تو مئے حال ءَ سرپد نہ ئے، ما وتی برات ءِ خاطرا چچو پریشان ایں۔ شما ہچ پریشان مہ بے، کریم منی ہم برات ایں۔ من وت کریم ءِ علاج ءَ کناں، انشاءاللہ منی سنگت زوت وش بیت۔ اے چون؟ شپا ما تھت ءِ سرا وپتگ اتاں، انوں جھلا چیا کپتگاں؟ اچھا، اشی ءَ منا جھلا دور داتا، وت تھت ءِ سرا واب ایں۔ نوں بچار، ما اشی واب ءَ چون ہراب کناں۔ ابا، ایشی ءَ منا وت کشت۔ ترا اڑے چون ایں؟ تو چیا منا دور داتا تا چہ جالا؟ منا اے بگوش، تو منی تھت ءِ سرا چیا وپتگ ئے؟ تو دوشی تھتا چہ جالا کپت ئے۔ من گڑا ترا پاد نہ کو۔ من گو تئی واب ہراب بہ۔ تھتا لیت، من شتوں تھت ءِ سرا وپتوں۔ شرے، شرے۔ نوں تو برو، منی واستا چاہ اڈ کن۔ چاہ اڈ کنگ ءِ واستا آپ لوٹیں۔ بلے آپ کٹتگ۔ نوں من چون سارت بکناں؟ برو، برو، کسی کرا آپ پچ گر بیا، چائے اڈ کن۔ تو من پکیر سمجھتے؟ کدی گوشے برو شکر پچ گر بیا، کدی گوشے برو نان پچ گر بیا۔ مردمان دیما تو منی عزت دور داتگ۔ شریں، شریں، نوں چو ڈرامہ مکن۔ چوشیں عزت داریں مردمے بوتہ تو دزی نہ کتگا۔ ما وت رواں آپ پچ گراں کایاں۔ سک دم برتا ما یار۔ وجہ کسی ہستی؟ کسی منا آپی بدا؟ کئے واجہ؟ من ترا پجا نیارگا آں۔ واجہ، منی نام شاہ جان ایں۔ منی لوگ ءَ آپ نے۔ تو منا کمو آپ بدئے، تئی لک منتوار باں۔ شریں واجہ، ترا آپ دیاں۔ منتوار واجہ تئی۔ مہران، او مہران۔ شی آپ مان کن، مردم ڈن اوشتاتہ، برو بدے۔ شر انت۔ ادا و کس نی۔ ابے، تو و مئے دل سست۔ ترا چے بیتا؟ تو چو جہازا وڑا اسپیت ئے۔ ترا یاد ہے، یک مردمی ما پٹرول دزی کنگ ءَ اتیں۔ چنیں جوانیں لوکیشنے، دل ءَ گوشیت عکسے کش۔ آؤ، مرچی من ترا چہ باز وشاں۔ تو منا پکنک ءِ ہاترا چونیں وشیں جاگہے آرتگ۔ من ترا ادا پکنک ءِ ہاترا نیارتھا، من ترا ادا دزی ءِ ہاترا آرتھا۔ اے سیکل ءَ بچار، بیا اے سیکل ءَ دزیں۔ اے سائیکل ءَ ما چون بریں؟ اے و لاک ایں۔ سیکل لاکی، عقل و لاک نہ نا۔ سیکل اگہ برگ نہ بی، پٹرول و برگ باں۔ راست گوشے، ما ہنو پٹرولاں کشاں ایشی۔ اڑے ٹپوس، پٹرول کشگ ءِ واسطہ ہالی ئیں بوتلے لوٹی، بوتلے۔ تو برو بوتلے بیار، برو۔ بوتل ءَ بدے زوت، اگاں کسی ءَ مارا دیست گڑا مئے ہیر نہ ایں۔ تو مفتا وتی وہد زوال کتا، منا چہ جست بکتین، من ترا حال داتگاں کہ اے سائیکل ءَ و پٹرول نی۔ واجہ ما پٹرول دزی ءَ نیاتکگاں۔ منی ہم ہمے وڑیں سیکلے بوتا۔ ما چارگوں منی سیکل تو نہیں۔ ما بوتل باز شوہاز کو، بلے بوتل منا نہ رست۔ اچھا، بزاں شما پٹرول ءِ دزی ءَ اتکگے۔ پشتا بچا چی ایں؟ روچے نہ روچے شما منی دستا کپے، پدا بچار من شما چی حالا کناں۔ ہاں، مردم مرچی ما دیست۔ اگاں درستیں مردماں حال بداں کہ ما ہوں تو نقلیں پولیس والا ایں، گڑا مئے چی حال بی؟ تو راست گوشے، نوں اے شہر نندگی نہ ایں۔ برے دا چہ رویں۔ برے، برے، برے۔ انشاءاللہ منی سنگت وش بیت، من زوت کایاں۔ آ مہران نہیں۔ مہران، تو منی لوگ ءَ کدی اتکگے؟ مرچی من ءَ 10 روچ انت من تئی لوگا انت۔ تئی طبیعت وش نہ بیتا، ہمے ہاترا تو من ءَ پجا نہ یارتا۔ تو من ءَ بگوش، تئی اے حال چون بیتا؟ منی طبیعت وش نہ بوتا و من ترا پجا نیارتا؟ من ءَ ہچ ہوش نہ کن۔ تو وتا پریشان مکن۔ ہدا ہیر کنت۔ منی واستا ہمے ہم باز انت کہ تو نوں شر بیتئے۔ مہران جان، اگاں من وتی بے سمائی ءَ ترا ہرابیں گپے گوشتہ، من ءَ معاف بکن۔ کریم جان، من ءَ اے دنیا ءِ تہ کس نیست، یکیں تو منی شریں سنگت ئے۔ من تئی گپا چون دلا کناں؟ ماشاءاللہ، اے ماہ ءَ کاروبار ءِ تہا مارا سک باز فائدہ رسے۔ جی ہو لالا، اگر ما کریم ءَ را سحر و جادو مہ کتیں، اے زمین ءِ کاگدانی سرا دستخط نہ کتگ۔ مرچی وشیں روچ ہم مئے نصیب ءَ نہ بوتگ۔ شاباش شمارا۔ شما وتی برات ءِ گوما دھوکہ کت۔ من گوشت کہ ترا حال دیاں، کریم ءِ طبیعت نوں وش انت، بلکہ شما باز گل بیت، بلے شما وتی دل ءَ لالچ انچیں ڈکے بستہ کہ کدی پچ نہ بیت۔ افسوز اے نہ انت کہ شما منا دھوکہ داتہ۔ افسوز ہمیش انت کہ پت ءِ شما حیال و یات و مہر و محبت شما بہا کتگاں۔ مرچی من دلا چہ پرشتگاں مہران، دلا چہ پرشتگاں۔ کریم جان، تئی براتان ترا یلہ کت، بلے من تئی ہمراہ آں و تانکہ من زندگ آں، ترا یلہ نہ کناں، کدی یلہ نہ کناں۔ مگرے پل، تئی چمانی ارس منی دلا پہ درد کاں۔ تو برے منی گوما خارانا، من تئی ہیالداری ءَ کناں۔ تئی برات تئی قدرا نہ زاناں۔ من زاناں منی برات منا دوست نہ داراں، بلے من وتی براتاں سک دوست داراں۔ تاکہ من زندگاں وتی براتاں یلہ نہ کناں۔ تئی براتاں تئی گوما انچو ظلم کتگ، انگت تو گوشئے من وتی براتاں یلہ نہ کناں، بلے چیا؟ منی پت ءِ مرگ ءَ چہ پیسر منا گوشت، وتی براتاں کدی یلہ مکن۔ چکاں، او چکاں۔ چکاں، منی مرگ ءِ وھد نوں اتکا، بلے شما وتی دل ءَ مزن بکن ئے۔ او منی گپا شری ءِ سرا گوش بدار ئے۔ ابا، ترا ہچ نہ بی، ما انوں رواں ڈاکٹرے کاراں۔ منی چک، مرگ ءَ کس داشت نہ کن۔ من وتی زند گوں ناتپاکی ءَ گوازینت، بلے شما گوں من ہمے وعدہ ءَ بکن ئے۔ تاکہ زندگ ئے شما تپاک بہ بئے، یکے دومی ءَ کدی یلہ مہ کن ئے۔ ابا، ما گوں تو وعدہ کناں، وتی براتاں وتا چہ کدی جدا نہ کناں۔ کدی یلہ مہ کن ئے، کدی یلہ مہ کن ئے۔ ابا، ابا ترا چی بو؟ ابا تو ہاموش بوت ئے، ہبر بکن۔ منی براتاں وتی وعدہ بیہال کتگ، بلے منا وتی پت ءِ گپ انگت ءَ یات انت۔ من ہم تئی گوما وعدہ کناں کریم، تانکہ شما سئیں براتاں تپاک نہ کناں، من ہم وتی لوگا نہ انچو مجبور من کہ درآہگ نبی، انچو مجبور من کہ درآہگ نبی، دل ستر بلوٹی گوں ما آہگ نبی، دل ستر بلوٹی گوں ما آہگ نبی، انچو مجبور من۔ سکیں مجبوری مردما دور با۔ سکیں مجبوری مردما دور با، مردما دور با۔ یل کن جندے کساں کسی واہگ نئے، یل کن جندے کساں کسی واہگ نئے۔ دل ستر بلوٹی گوں ما آہگ نبی، دل ستر بلوٹی گوں ما آہگ نبی، انچو مجبور من۔ چنچو کہ اوست و امید یکیں منا۔ چنچو کہ اوست و امید یکیں منا، یکیں منا۔ ہشک چادر ہوں بڈا اڑ پتاہگ نبی، ہشک چادر ہوں بڈا اڑ پتاہگ نبی، دل ستر بلوٹی گوں ما آہگ نبی، دل ستر بلوٹی گوں ما آہگ نبی، انچو مجبور من۔ بزگیں۔ من مدام مارتا گوں وتا بزگی، گوں وتا بزگی۔ نان چنڈی کریم ہشکا جامگ نبی، نان چنڈی کریم ہشکا جامگ نبی، دل ستر بلوٹی گوں ماہگ نبی، دل ستر بلوٹی گوں ماہگ نبی، انچو مجبور من۔ حال کن، تئی اے حال چون بیتا؟ من منی بیات کمبر جان وتی گریبی ءَ سک باز وش اتاں، بلے ما یک ظالمی ءِ ظلم ءِ شکار بوتگ۔ کمبر، او کمبر جان، کمبر جان۔ جی لالا۔ کجا روگا ئے؟ من رئی پسانی واسطہ کاہ بوجی۔ کمبر جان، ترا زاناں وانگ ءَ روگی نہ انت؟ ترا من چچو رندا گوشتا، ترا اے کار کنگی نیاں، اے کار کنگ ءِ واسطہ منو۔ کمبر جان، تو بس بوان، کار من وت کناں۔ لالا، تو منی واسطہ باز جہد کنگ ءَ ئے۔ من ہم ہمے لوٹاں کمو تئی کمک ءَ بکناں۔ منی برات، اگاں تو منی واسطہ چیزے کنگ لوٹ ئے گڑا بوان، تاکہ منی دل ءِ واہگ سرجم بہ بی۔ من واناں لالا، باز واناں، انشاءاللہ تئی واہگ ءَ سرجم کناں۔ شر، نی تو برو، ترا وانگ ءَ دیر بوگ ءَ۔ تو ادا چی اتکگ ئے؟ اوہو، نہ دعائی، نہ سلامی۔ مہمان ءَ گوں مردم اے وڑ پیش کئے؟ ترا ما وتی سمجھت، بلے تو وتی من ءَ نہ سمجھت۔ من زاناں تو اے وڑیں ہبر چیا کنگ ءَ ئے، بلے یات بکن، تو من ءَ رد دات نہ کن ئے۔ نہ، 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 نہ۔ من ترا رد دیگ ءَ نیاں۔ من ترا اے زمین ءِ قیمت ءَ دیگ ءَ آں۔ تو منی کسانیں واہگے پورا کت نہ کن ئے۔ من ترا چچو رندا گوشتہ، من وتی میراث ءَ تئی نام ءَ کدی نہ کناں، بلے تو سرپد نہ بئے۔ بچا، تو بھی منی یک گپے گوش بدارو۔ تئی زمین منا ہر چالا لوٹی، شریں، ہرچی کت کنے بکن۔ بچا، منا تئی گوما ہچ دست و دعوا نیست، بلے تئی برات بالاچ جاگہ ءِ بہا کنگ ءَ تیار نہ انت۔ من ہرچ حالا شمے زمین لوٹی۔ انگا وقت بازیں، براتا بالاچا سمجھائیں، زمین ءَ نوابی کرا بہا بکن۔ نواب، من ترا سرپد کنگ لوٹیں، مئے زمین ترا وابا ہم نہ رسی۔ واجہ، اے باز گپ کنگا انت، تو منا اجازت بدے، شما انوں ہاموش کن۔ گرنگو، گندے اے موہ نہ دنیا ءِ تکلیفاں بلے آزات بی۔ من اشی ءَ چوشیں ارزانیں سزائے دیگ نہ لوٹاں، شریں۔ نواب، تئی دشمنی منی گون انت۔ منی برات ءَ یلہ دے۔ بچار بالاچ، منی ہم یک شرطے ہو۔ زمین ءَ منی نام ءَ کن، برات ءَ بر۔ لالا، اشی گپ ءَ مزور، اشی گپ ءَ ہچ صورت ءَ مزور۔ اچھا گرنگو، بالاچی گپاں چہ صاف ظاہر ہے کہ بالاچ ءَ را وتی برات دوست نہ ہو۔ بلے آ آزاتے کن۔ نو، منی برات ءَ یلہ کن۔ من زمین ءَ تئی نام ءَ کن۔ ہیچو وہدی ایشی نوں تو راہ آتکگے ہو۔ اگہ تو میتکے نگے من تئی زمین برتگ اتگ ہو۔ کمبر جان، تئی داخلہ ما کوئٹہ یونیورسٹی ءَ کتگاں۔ تو برو ہمودا بوان او ہمودا وتی ناکو ءِ لوگ ءَ ببو۔ ادے حالات شر نیاں۔ ہچ ٹیم ءَ شر باں، من ترا وت لوٹائیناں پدا۔ لالا، من ترا ادا تہنا چون یل دات کناں؟ کمبر جان، تو منی واسطہ ہچ پریشان مبو۔ منا ہچ نہ بی۔ بس تو برو بوان، منی دل ءِ واہگ ءَ سرجم بکن۔ بس شر ایں لالا، ہرچی تو گوشے۔ باز افسوس بیت، بلے سجین ءَ چہ مزنیں افسوس ءِ گپ اش انت کہ مئے سرا ظلم کنوک ڈنیں مردم نیاں، مئے وتیگاں۔ اگاں مئے قوم تپاک بہ بی، کسے مئے پادے ہاکاں ہم زرت نہ کن۔ ما وتی زند ءِ تہا یک ہم شریں کارے نہ کتہ، بلے ما تئی ہر درد ءِ تہا گوں تو ہور ایں۔ انشاءاللہ نواب ءِ کرا چہ تئی زمین ءَ ما ترا پچ گریں دئیں۔ اگاں تو منی اے کارا بکنے، من اے زمین ءَ چہ نواب ءَ پچ بگرے، منا بدیے، من تئی باز باز منت وار بیں۔ السلام علیکم نواب صاحب۔ وعلیکم سلام جی۔ حال کنے؟ شما دوئیں گندگا سک باز پریشان ئے۔ واجہ، خاران ءَ چہ یک مہمانے اتکا، ایشی ءَ مارا سک باز پریشان کتا۔ ما ایشی ءَ واجہ لوگا چہ کشت نہ کنیں، پرچا کہ آ کریم ءِ سنگت ایں۔ ما تئی کرا اتکگاں، تو مارا انچیں سوجے بدے کہ اے مہمان لوگا یلہ بکن، وت در بہ برو۔ بچا، اے چشیں مشکلیں کارے نہ۔ اے کارا گرنگو کنت۔ واجہ، گرنگو کئے؟ گرنگو منی وتی مردم انت۔ ہچ ٹیشن و پریشان مبے، انشاءاللہ باندا صبح سر شمئے کار بی۔ تئی لک منتواراں واجہ، شریں مارا گڑا نوں اجازت بدے۔ اے کارے واسطہ ٹیشن مبے، انشاءاللہ شمئے کار صبح قسمتی کن۔ تو کئے؟ مارا چے روگ نیلگئے؟ منا قبرے تہا مردگ زاناں، گڑا شما چوں منا نزانے؟ من گرنگو آں، گرنگو۔ بگوش، شما دوئیناں چہ مہران کئی نام انت؟ مہران منی نام انت، بلے ترا منی گوما چہ کار است؟ منا چہ کار است؟ مرچی تئی ما ہما حالا کئیں نا، تو ہچ کارے لائق نہ بے۔ گرنگو، تا کہ من زندگاں تو منی سنگت ءَ ہچ کت نہ کنے۔ بگوش، ترا کئیا دیم داتا منی کشگا؟ بگوش۔ منا بارام و شہبازاں دیم داتا۔ شمئے منی گوما دشمنی نی، گڑا منا چیا اغوا کتا؟ پیداکیں جاکے۔ نواب صاحب، شیا بگو پستولا جالا کن، تی سنگتا ما کشاں۔ جل کن، جل کن، جل کن۔ پرچا کہ منی دوستیں سنگتے، من نہ لوٹی کہ آ منی چمانی کلا شہید بہ بی۔ اچھا، تو زابدارا چی اغوا کتا؟ نواب صاحب، بالاچ ءَ پجا آرگ ءَ؟ ایشی ءَ را یک شریں وڑے ءَ ما پجا کاری۔ اے ہمے بالاچ ایں کہ تو ایشی زمین ءِ سرا قبضہ کو، بلے نوں ترا اے زمین شرا واپس کنگی ایں۔ دستخط بکن اے کاغذ ءِ سرا و ما تی سنگت ءَ یلہ دیں۔ کجا دستخط؟ وعدہ ءِ مطابق آؤ۔ بس صحیح ہے۔ نوں بلے وڑ نہ کنے۔ جاکے؟ ما نزانتا تئی انچو دشمن آں۔ اے وڑا تو منا کوشارین۔ ما رواں وتی ملکا۔ نواب جان، اے بھی گریباں، بزگاں، اشانی زمیناں تو زیرے قبضہ کنے، اے نمونہ گناہ ایں، شر نہ ایں۔ اے چیزاں یل بدے۔ نہ، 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 نوں اے وڑ ما نکیں، سوالے پیداک نبی۔ آ کسی زمین ما برتا پدا واپس کئیں۔ یکی اگہ منا زر پر دئینی، اللہ ءِ راہ درکائی نہ، منا توبہ نہ، نہ شر کہ توئی وڑی براتی انگا رو تو کہ مے کرا تبلیغ کو کت، مے دل چمک برت سلامت باتے۔ شمئے باز باز منتوار ہوں۔ شمئے وجہ چہ نواب ءَ منی زمین منا واپس کو، شمئے من منتوار ہوں۔ چشیں گپے نہ ایں، ما وت انچیں دز بوتگیں، بلے تئی کسہ ما گوش داشت، منا باز افسوس بوت۔ نوں من ہم ہرابیں کار نہ کناں، من ہم محنت کناں، کار کناں، روزگار کناں۔ چے بیت کریم ترا؟ بگوش، چے بیت؟ منی سر باز درد کنگ ءَ۔ کریم! چے بیت ترا کریم؟ ہلو۔ کریم ءِ طبیعت باز ہراب انت، تو زوت بیا لوگا۔ ما انو دزگٹ آں، تو شہباز ءَ فون کن۔ ہلو۔ شہباز، کریم ءِ طبیعت باز ہراب انت، تو زوت بیا لوگا، من تو کریم ءَ ہسپتال ءَ بریں۔ تو منا بیزار کتگ۔ ہرچ کارے بی منا تو گوشے تو۔ من دکان ءَ گٹ آں، ما اتک نہ کناں، تو وت بر اسپتال ءَ۔ کریم کجیں؟ کجیں کریم؟ شما منا پریشان کتا۔ من وتی کار یلہ کتا اتکگاں۔ چی بوتا کریم ءَ زنا؟ لالا مہران ہمائی مئے لوگ ءَ اتکا، اشی زندگی مئے عذاب کتا۔ تو ہاموش ئے چیا؟ بگوش کریم کج ایں؟ کریم ءَ اے مطلبیں دنیا یلہ کت شو۔ تو چے گوشت؟ کریم ءَ اے دنیا یلہ کت شت؟ بگوش، کج ایں کریم؟ بگوش مہران، کریم کج ایں؟ کریم انچیں جاہے ءَ شت کہ نوں اتک نہ کن۔ دروگ بندے تو، مئے برات مارا یلہ دات کت نہ کن۔ مرچی ترا یاد اتک کہ کریم تئی برات ایں؟ شما زر ءِ ہاترا کریم ءِ سرا انچو ظلم کت۔ آ وہدا یاد نہ ات کہ کریم شمئے برات ایں؟ چنچو تکلیف ءِ تہ بیتا، بلے شما یک روچے ہم کریم ءِ حال جست نہ کت۔ شمئے ہمے ناتپاکی ءِ وجہ ءَ چہ مرچی تئی برات شمارا چہ دور بیت۔ مہران، تو راست گوش ئے۔ زر ءِ ہاترا ما وتی براتی گار کت۔ مئے وڑیں برات ہدا کسا مہ دات، کسا۔ بے تو یہ کریم ما زندگ بوت نہ کنی۔ تو مارا چیا یلہ دات شتے؟ کریم تو زندگ ئے؟ لالا، کریم زندگ ایں۔ لالا مارا معاف کن لالا۔ چہ ما چہ بلائیں ردی بیتا۔ مارا معاف بکن۔ پہ زر ءِ لالچا ما ناتپاکی کتا، بلے نوں مارا احساس بوتا، مارا معاف کن لالا۔ من شمارا معاف کتا منی براتاں۔ مرچی من باز وشاں کہ شما منا دلا چہ برات گوشتا۔ نوں منا ہچ نہ لوٹی۔ من ہمے ہاترا دروگ بست کہ تانکہ شمارا احساس بہ بیت و شما تپاک بیت۔ ناتپاکیں مردمان وتیگا چہ دور کن۔ تئی لک منتواراں مہران جان، مرچی ما زانت کہ تپاکی چی ایت۔ من مرچی وعدہ کناں، تاکہ ما زندگیں ناتپاکی نہ کنیں۔